ڪنري ۾ عدالتي حڪم تي ڪنري پوليس زميندار جي مبينا نجي جيل تي ڇاپو هڻي ست هارين کي بازياب ڪرائي ورتو. سيشن ڪورٽ عمر ڪورٽ جي حڪم تي ڪنري پوليس زميندار راشد ڀٽي جي مبينا جيل تي ڇاپو هنيو. پوليس ڇاپي دوران معصوم ٻارن سميت ست هارين کي بازياب ڪرائي ورتو. هوڏان بازياب ڪرايل هارين کي ٿاڻي تي آندو ويو. پوليس موجب سڀاڻي بازياب ڪرايل هارين کي ڪورٽ ۾ پيش ڪيو ويندو.